हेलो फ्रेंड्स, अस्सलाम वालेकुम। तो कैसे हैं आप सब? उम्मीद है आप सब खैरियत से होंगे। तो आज हम रिएक्ट कर रहे हैं सजाद मखनी की वीडियो पर। कल हमने किया था गामू और सजाद मखनी की वीडियो पर जो दर्जी बने हुए थे। आज सजाद मखनी दर्जी बना हुआ है। तो आप देखें आज की वीडियो, तो हमें कमेंट करके ज़रूर बताएं कि आज की वीडियो पसंद आई आपको या कल की वीडियो, और हमारे चैनल को सब्सक्राइब ज़रूर करें। तो शुरू करते हैं आज की वीडियो। اري اربون ڪپڙا کڻي ويو پيسا نه ڏئي ويو هلو اري لٽن جي سلائي ڇو نه ڏئي ويو تون ڀاڙي وا اي اسان توهان جي زبان تي اعتبار ڪيو ته توهان کي لٽا هن کڻي ڏيان پڄائڻ ٽيم سان. استاد ڪپڙا ٿي سبي ڏي. ها بابا. ڪاٽن جا ڪپڙا ٿي خيال سان سبجانء خبر ٿي گهڻي جو جوڙو وٺي. گهڻي جو آ. 4000 جو. بابا اسان درزي آهيون ڪو ائين توکي لڳائون ٿا مستري. ها اهو نه ٻڌايائين نه وري چوندين هي نه هون. ڀاء درزي آهيون هي پٽيون لڳيون پيون آهن اسان جاء جا ڪاريگر نه آهيون. گهڻا جوڙا آهن. هڪڙو. هڪڙو آ. سڌو ٿي ماپ وٺان. لمبائي ٿوري ڊگهي رکيس هاڻي قد ڪري آئون اسان. جيڪي رکرائين تنهنجي مرضي ڀاء. هاڻي قد وڌندو وڃي ٿو پوء وري ائين. سوچ 41 لکيس. بازو به ٿورا ڊگها ڪر ٻانهيون وڌي هوندي اسان جون هاڻي. 22 ۽ 23 ڪيائونس. 23 ڪريس. ادا 23. ادا هي 14.5. 15 ڪري. 15 ڪري تنهنجي مرضي. ها ها نه نه وڌي آئون نه هاڻي ويڪرا ٿي ويا آهيون کايون پيون ٿا خانداني ماڻهو ڇو ڀلا بک تي ويٺا آهيون ڇا. ابا 20 لکيس. ها 20 ها صحيح آ 20. هي رک جاٿي سٿڻ ٻڌندو آ. ها ڀا اسان ٻڌندا آهيون. نه اڙي. ڇڪ نه آ نه ڀا. گهڻو ٿيو؟ 37. 38 ڪري. 38 ڪري. 11,500 ڪري. ٺيڪ آ بابا. اهي جيڪا ني سائيڊ وارا جي بڻجان اي اڳيون اهي جيڪو آ ڊزائين ختم ٿي ائين نه هيڏو ڇاپي بيهين اڳيون. ها صحيح ڳالهه آ. ٻئي سائيڊ واريون جي. ٻئي سائيڊ واريون. ها. ۽ اهو ڪڏهن کپن توهان کي؟ اهو مانکي شادي آ نه ابا صبح ٻئي ڏينهن ڏي نه. ها بس تيار ٿي ويندا. ٺيڪ آ. ها ها ٺيڪ آ ٺيڪ. پارت هجي استاد. بابا تون ٽينشن ئي نه ڪر. ٽينشن ئي نه ڪر بس. يار اهو ڇوڪرن کي جهل استري جيڪو آ گهٽ هلائين بل ٿا اچن گهڻا. ٺيڪ آ استاد. ٺيڪ آ اسان جي کيسي مان وڃن ٿا توهان کي ڪهڙي پرواهه آهي. اڙي ڇوڪرائو استري صحيح هلايو. اهو کبڙو جا ڪپڙا تيار ڪجانء پنج جوڙا. استاد اهو پانچو اٺ ڪريان يار وڌائي ويو آهين پانچو. ادا پانچو اٺ ڪريو. ٿوري موٽي آهي پانچو اٺ ڪرائڻ لاء. پانچو لکايو آ وري جيڪو آ اٺ صحيح آ. ها بابا اٺ اٺ. اٺ ٿي اٺ. اٺ جا اٺ. اٺ. اهو کبڙو جا پنج جوڙا تيار ڪر اهو کڻڻ ايندوئي سڀاڻي. ٺيڪ آ استاد ٺيڪ آ. ماڻهو يار. اها چولي جي جيڪي ڊگهه ڪيائين اها گهڻي ڪئي آهي؟ ايڪيتاليهه. 40 هئي. ها ايڪيتاليهه ايڪيتاليهه نه 39 ڪريس يار مان ڏٺم نه هاڻي پاڻ ڪي جو ها 39. ها ها 39 ڪريس. 39 ڪريس وري 41. ڪهڙا ماڻهو ٿا اچن. ها نه اهو يار مشين کي تيل ڏيارايو آهي صبح جو. ها ڏنو سر. چڱي طرح اهو تيل بيل ڏيارائڻ جو ڪر صفائي جو ڪر. آيو آ ڪپڙا ڏيڻ آيو آ جيڪو آ درزي کي 2 منٽ مان توسان ڳالهايان ٿو اهو استاد جيڪو آ ان کي وري موٽي آيو. ڪتن کي جيڪو آ اهو رکجانء جيب اڄڪلهه چوري ٻوري لڳي پئي آ اسان جيڪو آ هيڏي هوڏي ويندا آهيون پئسا کڻي اها جيب لازمي آ يار. اڙي هائو بابا هڻنداسين. ها اهو زنجيري به سنهڙي هڻجانء. ها سنهڙي لڳندس بابا نوين لڳي سبائي ٿو لٽا ڀلا ڪڏهن سبرايو نه اٿئي. چڙي ٿو تو گراهڪ هوندو بابا روٽي جو ٽيم آ نه هلي وڃ. پوء گراهڪ ڪونه اسان بابا حاضر منهنجا سائين مان چيو نه گراهڪ سٺائي واقعي جيب سائين. زنجيري سنهي. سڄي پاسي جو. سڄي پاسي جو. کٻي ڏو نه رکجانء هٿ جيئن سڄو اندر وڃي. ها هل ٺيڪ آ بابا حاضر حاضر. ها سنهڙي زنجيري. ڪا ڳالهه نه آهي سنهي زنجيري. ها سنهي زنجيري. ادا اهو ٽي جوڙا ڪٽائي ڪري ڏنا مانء. ها. انهن مان گهڻا تيار ٿيا آهن؟ ٽيئي تيار استاد. ٽيئي؟ ها ٽيئي. اهڙا شاگرد هجن اسان جا. اهو استاد جيڪو ڪالر هڻجانسين مٿو اونهارو ايندو ڪا ڪنڌ نه سڙي پئي يا پٽي ٻٽي مان کي نه کپي. يار ڪالر هڻي. ها بابا پٽي هڻندا آهن بس نه. ڪالر. ڪالر. ها ڪالر لکيس لکيس. وري آخر. لکيس استاد جو دماغ ڪم نه ٿو ڪري. بابا هي ڪالر ٻيو ڪجهه آهي نه. نالو به نه ڏسيون وڃ اڳو ئي نه ڏسيون اسان هن پاٽي. پوپٽ خان پوپٽ خان. پوپٽ خان. هلو هلي پوپٽ خان. پوپٽ خان ٿي ويو آهي. هل بس. ڪالر. ڪالر. پٽي نه رکجانس. ڪالر. ها ڪالر. هائو بس. يار هو. عجيب ماڻهو آهي يار هي. هلو. اهو ماني نه آئي آهي اڃا اهي ڇوڪرا بک ٿين. جلدي ڇوڪري سان موڪل. اهو استاد ڳالهه ته ٻڌ وري هيٺو موٽي جيڪو آيو. گولائي جيڪي آهي نه گول ڪندا ائين نه ته وري صفا ائين چورس ڪري بيهين. يار گول ڪنداسين ته اوڏي مهل سڀ شيء ڏسي هاڻي يار آهي ڪيئن. يار ڇو گول ڪريس نه گراهڪ ٿو ڏا چڙين ڇو ٿو. منهنجا ڀاء مان چڙان نٿو ڳالهه ٻڌ تون اوڏي ٽيم لکرائي وڃان نه سڀ شيء. اڙي هيٺ مارو يار جهڙو ڏئي ويو آهي. ها اڙي عبدالرحمان. سلائي وٽ سلائي ته ٻڌاء نه هن ڪو گهڻو وٺي مان ڪو گهڻي سلائي 700 رپيا آهي. اڙي واهه استاد 700 ڇو رعايت ڪر نه ڀاء. يار بجلين جا بل ڪرايا دڪانن جا ڪاڏئون پوري ڪيون. هل 700 ڏيندو مائين ها جيڪو آهي هيٺو چورس رکجان. ها چورس ادا لکي ڇڏيو چورس. سائين مان لکيو اگر چي چورس جا هاڻي ابي خير چورس. هاڻي ماني اچيو ٿي پوء ماني کائجو وري ڪم کي وٺجو. سيزن لڳي پئي آ پر ڪڍ ٿا وڃو جوڙا. استاد اهو ڊزائين به ڪندا آهيو ڇا؟ سوچيم ته ڪپڙا جيڪا آهن قيمتي وٺي ويو آهيان 4000 جا ڊزائين ڀلي نه لڳندي ماکي. يار جهڙي لکڙائي ڊزائين. ها ڊزائين معتبر ماڻهو سهڻا جوان اٿو شيشو ڊزائين نه جهڙي آهي ڇا مان پنهنجي لکڙائي منهن تي ادا ڏيکار. شيشو بيشو ڪوئي. ها هيء ڏس. ها هي ڀلي ڊزائين آ بس اها رکي هن جا گهڻا وٺندو آهين؟ 900 ٿيندئي. 200 مٿي؟ ها. ڏنا مائين ڪپڙا ڀلا. ها ادا ڪپڙا شڪايت نه ايندي الله ڪندو. ڪهڙو ماڻهو ٽڪرو آ يار سمجهه ئي نٿي اچي. قسمت سان الا پهرين چڪر لٽا وڍا ري نڀاڳي. استاد اهو صبح ڏينجان شادي وري جيڪو چينج ٿي وئي آ چي ٻن ڏينهن ۾ نه تاريخ اڳي ٻڌجي وئي آ صبح ڪپڙا ڏيڻا. يار ٻين گراهڪن کي به ڏيڻا توکي چوسي ٻن ٽن ڏينهن ۾ تنهنجو جوڙو تيار ٿيندو. صبح ڏي نه استاد گراهڪ. سڀاڻي نه ٿيندئي يار نه ٿيندئي جس ڪم ۾ نه ڇيڙائي نه بابا رات جو سبجانء نه. يار رات جو اسان آرام ڪيون نه لٽا ڇڏيون. بجلي هجي نه هجي گراهڪ نه مان صبح کڻندومانء استاد. يار ڪري ڇا ٿو. گراهڪ هل بابا سڀاڻي ڏيندا رهي بس نه. ٺيڪ آ ها صبح صبح کڻندو. اوڙي او صبح کڻندو. مٿي ۾ سور وڌو ته يار ڪهڙا گراهڪ هي ڇا ٿو ڪري تون. هي ڊزائين چيو استاد. ها اهو ويڙهي رک ويڙهي رک. هي هن چنڊ جي ماپ لڪائي رک جيئن گم ٿئي وري ڳيچڙي ڦري. استاد اهو جيڪو ڌاڳو آهي نه اهو ڀلو هڻجانء اڄڪلهه ڳوٺا جيڪا نڪري اچن ائين نه ٽٽي وڃي. او منهنجا ڀاء اسان هر شيء سٺي هڻندا آهيون نلڪي ڪاٽن جي آهي ڪاٽن جي. اڇا هر شيء سٺي هڻندا آهيون ائين ٿوري ئي آهيون. بٽڻ به ڀلا. ها اڙي بٽڻ به ڀلا. استاد چڙي ڇو ٿو تنهنجو گراهڪ آهي. گراهڪ آهي هن جو. جيڪي شيء چوندي اها لڳندي بس. بٽڻ ڀلا معنيٰ. ها ڀلا. ها ڀلا. کيسا ٻئي پاسن جو رکجانء. ها او. همت هي رکي. هي نه هن روا ڏني. ها جيڪو 500 به گهٽايو مائين ها نه. ها ادا ها. اهو استاد ٻيو اڃا ڪو متان ڪو اهو جائي سٿڻ واري رکجان ٿي چيو. ها ري اها ته لکي ڇي نه اسان. زنجيري به سنهي. ها سنهي. وڃ بابا وڃ ڪو ڪم ڪرڻ ڏي اسان کي. ڪهڙو يار ڪراڪ چڪرو آ پاڻي لڳل اٿس. ها لڳل آ استاد وري ناڻو نه. ڀلائي ٿو ادا وڃ يار هو پهرين لڳل آ هن کي پاڻي وري تون. يار تنهنجا گراهڪ ڌڪا. يار مان هي ڪپڙا چورائي رکي پنهنجو نڪر. مٿي ۾ چورائي نڪر ڪڍي ٿي. हेलो फ्रेंड्स, तो कैसी लगी आपको आज की वीडियो? उम्मीद है आपकी वीडियो पसंद आई होगी। अगर वीडियो पसंद आए तो लाइक करें और अपने दोस्तों के साथ ज़रूर शेयर करें और हमारे चैनल को सब्सक्राइब ज़रूर करें ताकि हर नया आने वाली इंटरेस्टिंग वीडियो सबसे पहले आपको मिल सके। तो नई वीडियो आने तक अपना और अपने प्यारों का बहुत सारा ख्याल रखिए। अल्लाह हाफ़िज़।